അസ്സലാമു അലൈക്കും. ഹുബ്ബുൽ ഔലിയ എന്ന ഈ സദസ്സിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. ഈ പരിപാടി 3 വർഷമായി തുടങ്ങിയിട്ട് കേട്ടോ. ഈ റബീഉൽ അവ്വൽ വന്ന 3 വർഷമായി. ഔലിയാക്കന്മാർക്കൊരു ഫാത്തിഹ എന്ന ഫേസ്ബുക്കിലൂടെയാണ് ഈ പരിപാടി തുടങ്ങി വെച്ചത്. അതിപ്പോൾ അടുത്തായിട്ട് ഫേസ്ബുക്കുകാരെ ആ പരിപാടി തടഞ്ഞു. അതിന് പൈസ എല്ലാം ആവശ്യപ്പെട്ടു. അപ്പോഴാണ് യൂട്യൂബിലേക്ക് വന്നത്. അൽഹംദുലില്ലാഹ്, യൂട്യൂബിൽ ആയിരക്കണക്കിന് ആൾക്കാർ ഇതിൻ്റെ ഉപഭോക്താവായിട്ടുണ്ട്. അൽഹംദുലില്ലാഹ്. അള്ളാഹു ഈ പരിപാടിയിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ പേർക്കും അള്ളാഹു അവരാഗ്രഹിക്കുന്ന സർവ്വ മുറാദുകളും അള്ളാഹു ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഈ പരിപാടിയിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരുടെയും പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും ബുദ്ധിമുട്ടൊക്കെ കഷ്ടപ്പാടൊക്കെ അള്ളാഹു തീർത്തു കൊടുക്കട്ടെ. പ്രത്യേകിച്ച് കടം കൊണ്ട് വലഞ്ഞ മനുഷ്യന്മാരാണ് കൂടുതലുള്ളത്. എല്ലാവർക്കും ഓരോ തരത്തിലുള്ള കടങ്ങൾ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ പരിപാടിയുടെ ഹക്ക് കൊണ്ട് സകല കടങ്ങളും വീട്ടി റാഹത്ത് നൽകട്ടെ. ഇലാ ഹളറത്തി നബിയിൽ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أصحاب البدريين والأحديين والحندقين والحنينين والتبوقين كل الصحابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة غوث الأعظم محي الدين شيخ عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أحمد بن الكبير الرفاعي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة سلطان الهند خواجہ معین الدین الجستی الأجمیری قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
الضالين آمين. إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാ, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ട് ഖബറിൽ കിടക്കുന്ന ഞങ്ങളുടെ ഉമ്മയുണ്ട്, ഉപ്പയുണ്ട്, ജ്യേഷ്ഠനുണ്ട്, വല്യമ്മയുണ്ട്, വല്ലിപ്പയുണ്ട്, അമ്മായിമ്മമാരുണ്ട്, അമ്മോശന്മാരുണ്ട്. ഞങ്ങളിലുള്ള അയൽവാസികളിൽ പലവരും മരിച്ചു ഖബറിലുണ്ട്. അല്ലാ, അവരുടെ ഖബറിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നൂറു സ്വലാത്ത് എന്ന സ്വലാത്താണെന്ന് ചൊല്ലുന്നത്. റബ്ബേ, നീ കബൂലാക്കണേ അല്ലാ. നബിതങ്ങളെ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സകല ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ. ഈ യൂട്യൂബിലൂടെ ആയിരക്കണക്കിന് ജനങ്ങള്, മുത്തുമുഅ്മിനീങ്ങള് ഞങ്ങളെ കൂടെ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ ശ്രമിക്കുന്നു. റബ്ബേ, നീ കബൂലാക്കണേ അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇലാ ഹളറത്തി സയ്യിദിനാ വശഫീഇനാ വഹബീബിനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ വസായിരിൽ അംബിയാഇ വൽ മുർസലീൻ അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാമു അജ്മഈൻ. അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات الصحابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين رضي الله عنهم وعنا معهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات أئمة المجتهدين وجميع المصنفين المسلمين وسائر أساتذتنا ومشايخنا وعلمائنا ووالدينا وأقاربنا وجميع أمواتنا المسلمين والمدفونين في بلدنا هذا أجمعين. عفى الله عنا وعنهم ونفعنا ببركاتهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم أوصل ثواب ما قرأناه. هذه هدية واصلة ورحمة نازلة منا إلى حضرة نبي محمد صلى الله عليه وسلم وإلى حضرات من ذكرناهم من عبادك الصالحين. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أستغفر الله العظيم. الله. أستغفر الله العظيم. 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 أستغفر الله العظيم.
അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം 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 ഇലാഹി അന്ത മഖ്സൂദി വറിളാക മത്ലൂബി اللهم قض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم ادفع بلياتنا يا دافع البليات جددوا إيمانكم ونفروا قلوبكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم قض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم ادفع بلياتنا يا دافع البليات الله اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم
اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد
يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم الله إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم قض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم ادفع بلياتنا يا دافع البليات തങ്ങളെ പേരിൽ സലാം ചെല്ലുക. എല്ലാവരും നിങ്ങളുടെ ഹൃദയം നിങ്ങളുടെ മനസ്സ് മദീനയിലേക്ക് കൊണ്ടുപോകണം. ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ തിരുനോട്ടമുള്ള സദസ്സാക്കട്ടെ. അള്ളാഹിൻ്റെ ഹബീബ് ഇത് ഏറ്റെടുക്കട്ടെ. അള്ളാഹിൻ്റെ ഹബീബിൻ്റെ തിരുനോട്ടം ഈ സദസ്സിന് അള്ളാഹു തരട്ടെ. അല്ലാഹ്. അസ്സലാമു അലാ റസൂലില്ലാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. الصلاة والسلام عليك يا خليل الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا صفي الله. الصلاة والسلام عليك يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا من اختاره الله. الصلاة والسلام عليك يا من أرسله الله. الصلاة والسلام عليك يا من زينه الله. الصلاة والسلام عليك يا من شرفه الله. الصلاة والسلام عليك يا من كرمه الله. الصلاة والسلام عليك يا من علمه الله. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا إمام المتقين. الصلاة والسلام عليك يا خاتم النبيين.
الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رسول رب العالمين. الصلاة والسلام عليك يا وعلى سائر الأنبياء وعلى عباد الله الصالحين. മുത്തു റസൂലുള്ളാഹിന്റെ ഹളറത്തിലേക്ക്, ഹബീബായ നബി തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആനിൻ്റെ ഹൃദയമായ യാസീനോതുകയാണ്. ഹബീബായ മുത്തു മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ തിരുമുറ്റത്ത് എത്തിക്കണേ അല്ലാ, അവിടുത്തെ ദർബാറിൽ എത്തിക്കണേ അല്ലാ, അവിടുത്തെ മഖാമിൽ എത്തിക്കണേ അല്ലാ. إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباهم وهم غافلون. لقد حق القول على أكثرهم وهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني
بضد لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا متاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطيع لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم منسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون
ലഹും ഫീഹാ ഫാകിഹത്തുൻ വലഹും മാ യദ്ദഊൻ സലാമുൻ ഖൗലൻ മിർ റബ്ബിർ റഹീം അംതാസുൽ യൗമ അയ്യുഹൽ മുജ്രിമൂൻ അലം അഹദ ഇലൈക്കും യാ ബനീ ആദമ അല്ലാ തഅബുദു ശൈത്താൻ ഇന്നഹു ലക്കും അദുവ്വും മുബീനും വനിഅ്ബുദൂനി ഹാദാ സിറാത്തും മുസ്തഖീം വലഖദ് അളല്ല മിൻകും ജിബില്ലൻ കസീറാ അഫലം തകൂനൂ തഅഖിലൂൻ ഹാദിഹി ജഹന്നമുല്ലതീ കുൻതും തുഅദൂൻ ഇസ്ലൗഹൽ യൗമ ബിമാ കുൻതും തക്ഫുറൂൻ اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم ما استبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا وحق القول على الكافرين أفلم نروا أنا خلقنا له مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان إنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقا قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أفليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ഈ സ്വലാത്തിനെ നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. വെള്ളിയാഴ്ച ചെല്ലുന്ന സ്വലാത്താണ്. അള്ളാഹ് നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. കുറച്ചോനെ 100 സ്വലാത്ത് എന്നാണ് ഈ സ്വലാത്തിൻ്റെ പേര്. എല്ലാവരും വെള്ളിയാഴ്ച ചെല്ലുന്ന സ്വലാത്താണ്.
എല്ലാവരും സ്വലാത്ത്, വെള്ളിയാഴ്ച സ്വലാത്ത് ഇല്ല. സ്വലാത്തിൻ്റെ വലിയ മഹത്വമുള്ളൊരു ദിവസമാണ് വെള്ളിയാഴ്ച സ്വലാത്തിൻ്റെ വെളിച്ചം എന്നാണ് ഇതിൻ്റെ പേര്. വെള്ളിയാഴ്ച സ്വലാത്ത് നൂറ് സ്വലാത്ത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇത് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. മുത്തു റസൂലുള്ളാഹിൻ്റെ ഹളറത്തിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ല സവാബിനെ അള്ളാഹു എത്തിക്കട്ടെ. റൗള ഷരീഫിൽ നമ്മൾ ചൊല്ലിയ സ്വലാത്ത് അള്ളാഹു എത്തിക്കട്ടെ. മുത്തു റസൂൽ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം നമ്മളെ ഏറ്റെടുക്കട്ടെ. ഇന്ന് ദുആ ചെയ്യാണ്, വളരെ പ്രധാനപ്പെട്ട ദുആയാണ്. അള്ളാഹു കബൂലാക്കട്ടെ. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ എല്ലാ കടങ്ങളും വിഷമങ്ങളും ബുദ്ധിമുട്ടൊക്കെ തീർത്ത് റാഹത്ത് നൽകട്ടെ. എല്ലാ കടങ്ങളും കിട്ടി ഹബീബിൻ്റെ ഹളറത്തിൽ ഒന്ന് ചെല്ലാൻ അള്ളാഹു ഭാഗ്യം നൽകട്ടെ. നമ്മുടെ ഭാര്യമാർക്കും നമുക്കൊക്കെ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ ഭാഗ്യം നൽകണം. നമ്മളെ ഭാര്യമാർ അള്ളാഹ് ഒരുപാട് ത്യാഗം ചെയ്യുന്നവരാണ്. അത് അള്ളാഹ് എത്ര കഷ്ടപ്പാടാണ്. കുട്ടികളെ നോക്കണം, കുട്ടികൾ കരയും, കുട്ടികളെ കാഷ്ടിക്കും, കുട്ടികളെ ഓമനിക്കണം, കുട്ടികൾക്ക് ഭക്ഷണം കൊടുക്കണം. നമ്മുടെ കുട്ടികളല്ലേ, നമ്മളെന്താ ചെയ്യണം? നമ്മളിങ്ങനെ കഠിനാധ്വാനം ചെയ്ത് കുട്ടികൾക്ക് വേണ്ടെന്നൊക്കെ ഓടിച്ചു കൊടുക്കും. അൽഹംദുലില്ലാഹ്, അത് വലിയ ഹൈറാണ്. എന്നാൽ ആ കുട്ടികളെ പോയിട്ട് വലിയ മക്കളാക്കി സ്കൂളിലൊക്കെ പറഞ്ഞാൽക്കാനുള്ള ബുദ്ധിമുട്ടുകളൊന്നും ആലോചിച്ച് നോക്കിയാൽ. രാവിലെ ഭക്ഷണങ്ങൾ ഉണ്ടാക്കി കുളിപ്പിച്ച് എല്ലാം വൃത്തിയാക്കി ഇസ്തിരിയിട്ട് സ്കൂളിലേക്ക് ബസ്സും വാഹനമൊക്കെ വരുന്നത് നോക്കി ഒന്ന് അയച്ച്. അല്ലാഹ് എത്ര ബുദ്ധിമുട്ടാണ് നമ്മുടെ ഭാര്യമാർ. ഇനി വയസ്സായ ഭാര്യമാരാണെങ്കിലോ ഭർത്താക്കന്മാരൊക്കെ ശുശ്രൂഷ ചെയ്യാൻ, മരുന്നെടുത്ത് കൊടുക്കാൻ, എന്തൊക്കെ വെള്ളം ചൂടാക്കി കൊടുക്കാൻ, എന്തൊക്കെ ആവശ്യങ്ങളാണോ ഭർത്താവിനുള്ളത് അതൊക്കെ കണ്ടും നോക്കിയും ചെയ്യുന്ന നല്ല നല്ല സ്വാലിഹത്തായ ഭാര്യമാർ. അവർക്കൊക്കെ നീ ദീർഘായുസ്സും ആരോഗ്യവും ആഫിയത്തും കൊടുക്കണേ. പ്രവാസിയുടെ ഭാര്യമാർ എത്ര ക്ഷമയാണ് ആ മക്കൾക്ക്. 5 വർഷം കഴിഞ്ഞിട്ട് വരാത്ത പ്രവാസികളുണ്ട്. ഭർത്താവിനും കാത്ത് വളരെ കഷ്ടപ്പെട്ട് വളരെ വിഷമിച്ച് അവരുടെ ക്ഷമേൻ്റെ നെല്ലിപ്പടി കണ്ട് ജീവിക്കുന്ന ഒരുപാട് ഭാര്യമാരുണ്ട്. ആ ഭർത്താക്കന്മാർക്കൊക്കെ നാട്ടിൽ വരാനും ഭാര്യയോടൊത്ത് മക്കളോടൊത്ത് ജീവിക്കാനും നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. വളരെ പ്രയാസപ്പെട്ട മക്കളാണ്, വളരെ പ്രയാസപ്പെട്ട ഭാര്യമാരാണ്. 3 വർഷം 4 വർഷം എന്നാൽ 6 മാസം കൂടി വരുന്ന ഭർത്താക്കന്മാരുണ്ട്. അവർക്കൊക്കെ അള്ളാഹു റാഹത്ത് നൽകട്ടെ, സന്തോഷം നൽകട്ടെ. പരമാവധി സുഹൃത്തുക്കളെ, പ്രവാസി മക്കളെ നേരത്തെ കാലത്ത് ഒരു ഗ്യാപ്പ് കിട്ടുമ്പോൾ അത് മക്കളെത്തും ഭാര്യമാരെത്തും വന്നു പോകാം നിങ്ങൾ ശ്രമിക്കണം. അള്ളാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. എന്തെങ്കിലും വിഷമങ്ങളും ബുദ്ധിമുട്ടും കഷ്ടപ്പാട് കൊണ്ടും നാട്ടിലേക്ക് വരാൻ ബുദ്ധിമുട്ടുന്ന പ്രവാസികളെ നീ റാഹത്ത് നൽകി വീട്ടിലേക്ക് നല്ല ലീവോടുകൂടി വന്നു പോകാൻ നീ തൗഫീഖ് ചെയ്യണേ അല്ലാ. മക്കളെ കെട്ടിക്കാൻ പണം തികയാതെ വിഷമിച്ച് ചെന്നാൽ മോളെ കെട്ടിക്കണമല്ലോ, അതിന് പണമാണല്ലോ, ഒന്നും ആയിട്ടില്ലല്ലോ എന്നൊക്കെ കരുതി ജീവിക്കുന്ന പ്രവാസികളുണ്ട്. റഹ്മത്ത് ചൊരിയണേ അല്ലാ, ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പ്രവാസി മക്കളെ കാര്യം ജോലിയൊന്നും ശരിയാതെ മാറി മാറി ജോലി ചെയ്യുന്നവരുണ്ട്. വീട് പണിയെടുത്ത് കടം വന്ന് അത് വീട്ടിലേ പോകൂ എന്ന് തീരുമാനിച്ചിരിക്കുന്നവരുണ്ട്. പലതരത്തിലുള്ള വിഷമമുള്ളവരുണ്ട്. എല്ലാ വിഷമങ്ങളും ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിൻ്റെ ഹക്ക് കൊണ്ട് തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാ. പ്രവാസി മക്കൾക്ക് റാഹത്ത് നൽകണേ അല്ലാ. അവർക്ക് ലീവ് അനുവദിച്ച് ഭാര്യമാരോടൊത്ത് മക്കളോടൊത്ത് ചേർന്ന് ലീവ് ആസ്വദിച്ച് തിരിച്ചു പോകാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അൽഹംദുലില്ലാഹില്ലദീ അൻഅമ അലൈനാ ബിൽ ഈമാനി വഹദാനാ ഇലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ റബ്ബനാ ലക്കൽ ഹംദു ഹംദൻ കസീറൻ തയ്യിബൻ മുബാറകൻ ഫീഹി ജസീലൻ ജമീലൻ ദായിമൻ ബിദവാമി മുൽക്കില്ലാഹ്. اللهم صل صلاة كاملة وسلم سلاما داما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به روائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وأزواجه الطاهرات أمهات المؤمنين وعلى جميع الأنبياء والمرسلين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. اللهم صل وسلم على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها قصى الآيات من جميع الخيرات في الحياة وبعد الممات بحق الصلاة على حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم أوصل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه هذه هدية منا إلى حضرة نبي محمد صلى الله عليه وسلم وإلى حضرات الأنبياء والشهداء والصحابة والصالحين وإلى حضرات من ماتوا مما ومن أقاربنا ومن هذه البلدة من المسلمين. اللهم إنا نسألك ببركة الصلاة على نبيك محمد صلى الله عليه وسلم أن ترزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد وتصلح لنا أمورنا دنيانا وأخرانا يا رب العالمين. اللهم اجعل خير عمرنا آخره وخير أعمالنا وخواتمه وخير أيامنا يوم تلقاك. اللهم إنا نسألك خير الحياة وخير الممات وثبتنا على دينك وثقل موازيننا من الأعمال الصالحات وحقق إيماننا وارفع درجاتنا وتقبل صلاتنا وغفر خطيئاتنا ونسألك العلا من الجنة. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات واصلح ذات بينهم والف بين قلوبهم وانصرهم على عدوك وعدوهم وعدهم سبل السلام واخرجهم من الظلمات إلى النور. اللهم سدد ثمل أعدائنا وممزقهم كل ممزق ورد كيدهم عليهم ولا تبلعهم فينا الأمل. اللهم انصر المسلمين نصرا معزرا وثبت أقدامهم وأيد جماعتهم وزلزل أعداءهم وخيب رجاهم إنك أنت أرحم الراحمين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا مبتلا إلا عافيته ولا ميتا إلا رحمته ولا عدوا إلا خذلته ولا ولدا إلا أصلحته وحفظته ولا عائبا إلا رده ولا حاجة من حوائج الدنيا والآخرة لك فيها رضا ولنا فيها صلاح إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين.
اللهم حصل مرادنا ومراد من أوصانا ومن وصانا ومن شاركنا في صلاة على نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم قض حوائجنا وحوائجهم واشف أمراضنا وأمراضهم وحفظنا وإياهم من كل سوء يا كريم. اللهم اجعل آخر كلامنا وكلامهم عند الموت قول لا إله إلا الله. توفنا وإياهم مسلمين ألحقنا وإياهم بالصالحين وجعلنا وإياهم في الموقف القيامة آمنين. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل على محمد كل ما ذكره الذاكرون الأبرار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണേ. പരിപാടിയുടെ വിജയം അതാണ്. നിങ്ങളെല്ലാവരും സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണം. അസ്സലാമു അലൈക്കും.